سلام علیکم کلین دیوان ما چیزی شهرانی چیزی بندوانا شهر گوندی روچا بوران ماهو استالان چینا روچا بوران ماهو استالان چینا من وطارا کارچو مگرازی کنا چشمبی کے مہر اندوئے ویدم چشمبی کے مہر اندوئے ویدم من دلے دروازہ گا کوب لے جنا منا چو یاد نیا گون نہیں اچھ بلے دوسرے بند آنگا دیکھے شہرہ نہیں ہونا جمبران کے لہم لہما گوار تک جمبران کے لہم لہما گوار تک ہور ترمپاں گلزمی پلگار تک پما استال زمینہ ایر نیت پما استال زمینہ ایر نیت پر تو استالاں شپے سنگار تک ما چتئی عشق سراتا گستگیں ما چتئی عشق سراتا گستگیں مارا تئی دیوانگاں پجارتا چاراں باری ٹیلیفون بھوشا فضل تئی زہیر نوک تیر بات تئی زہیر نوک تیر بات زندگی چموک تیر بات تئی گما تئی گما مرکات زند تئی گما مرکات زند روک بات روک تیر بات مار وارتگیں چما مار وارتگیں چما گیش دل ہدوک تیر بات او درداں سر رچات دامن درداں سر رچات دامن ٹپ ٹپ نوک تیر بات او آزما ہمیں دابا آزما ہمیں دابا پمنا زروک تیر بات گوم حیال و کیفاں گل گوم حیال و کیفاں گل تئی ندیم گنوک تیر بات محنت وارن شما میں ہوتی یوٹیوب چینل ساچان میں یوٹیوب چینل لائک سبسکرائب شیئر بکنے اور گھنٹی جن کا بھی علمہ بے چیا کہ منو کی ویڈیو شمارا آسانی سر رسا